محبت کے ساتھ نبی کریم علیہ الصلوۃ والسلام کی بارگاہ میں درود شریف کا نذرانہ پیش کیجیے. اللهم صل علی سیدنا مولانا محمد وعلی آل وصحاب سیدنا مولانا محمد كما تحب وترضى بن صلی علی. حضرت مولانا عبد الرحمن جامی رحمۃ اللہ علیہ کا انتہائی مشہور و معروف فارسی کلام کے نہایت آسان ہے پیش کرنے کی سعادت حاصل کر رہا ہوں. ایک مرتبہ اور نبی کریم علیہ الصلوۃ والسلام کی بارگاہ میں درود شریف کا نذرانہ پیش کیجیے. اللهم صل علی سیدنا مولانا محمد وعلی. چوما حدر ارض و سما چوما حدر ارض و سما تابا توی چوما حدر ارض و سما تابا توی رشک ملک نور خدا رشک ملک نور خدا انسان توی رشک ملک نور خدا انسان توی روشن ضرورت دو خورشید و ماہ روشن ضرورت دو جہاں اکسی رخت خورشید و ماہ اے نور ذات کبریا رخشا توی کبریا رخشا توی آیات قرآن ابرویت تفسیر قرآن کے سویت آیات قرآن ابرویت تفسیر قرآن کے سویت قرآن ما ایمان توی یا مجتبا ارحم لنا یا مصطفی ارحم لنا بیچارا را داما توی دستے ہما بیچارا را داما توی من آسیم من عاجزم مل بی قسم حال مرا یا شافع روزِ جزا پرسا توی یا
شافع روزِ جزا پرسا تو ہی پرسا تو ہی جامی ربد از چشمِ ما جلوان ما بہرِ خدا جامی ربد از چشمِ ما جلوان ما بہرِ خدا جانو دلم ہر دو فدا جانو دلم ہر دو فدا جانو دلم ہر دو فدا جانا تو ہی جانا تو ہی چوما حدر عرض و سما تابا